بسم اللہ، الصلاة والسلام علی رسول اللہ، نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین، اما بعد۔ مرچیگیں درس انشاءاللہ کبر اور تکبر ءِ ہمے باب امام صاحب ءَ کہ ذکر کتا، اشی ءَ پدا دگہ لہتے آثاراں کاریت۔ فرمائنیت کہ مسند احمد ءِ تہا اور صحیح ابن حبان ءِ تہا اے موجودیں حدیث، ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ فرمائنی، من تواضع لله درجة رفعه الله بها درجة حتى يجعله في أعلى عليين، ومن تكبر على الله درجة وضعه الله درجة حتى يجعله في أسفل سافلين۔ اے روایت امام صاحب ءَ مسند احمد ءَ چہ آورتا اور صحیح مسلم ءَ ہمے معنی ہم روایت موجود ہے، وما تواضع أحد لله إلا رفعه الله۔ ادا ہوں اشی معنی ہمشے کہ ہر کس تواضع کن، ہر کس وترا یعنی مزن نہ سمجھیت و دل توکا اور وترا جہل کنت، عاجزی کنت، انکساری کنت، للہ، اللہ واسطہ، پہ دنیا واسطہ نہ، پہ مال واسطہ نہ، پرچی کہ عبادت ہے۔ تو اللہ واسطہ وترا ہر کس کہ جہل کنت، وترا مزن نہ سمجھیت، دومی مردم حقیر کم نہ سمجھیت، اللہ جل جلالہ ہمے عمل ءِ سببا آئی ءِ درجاتاں، ثواباں، اجراں، مزا زیادہ کن۔ اے عملا چہ آئی درجات زیادہ بیگایاں۔ اور حتی کہ اللہ تعالی آئی درجات اعلی علیین، یعنی ہما اعلی علیین کہ مستریں درجہ آں، مستریں مزیں، مستریں ثوابیں، ہمے نیکی ءِ برکتا، تواضع و عاجزی برکتا اللہ تعالی آئی ءَ برزا با۔ اللہ تعالی آئی ءَ رفعت داں، دنیا ہوں، آخرت ہوں۔ ہر ہما مردم کہ کبر آئی دل توکا بیت، مزنی آئی دل توکا بیت، دگراں کم سمجھیت، چہ وتا جہل سمجھیت، جہل جانت کہ استیں اللہ تعالی آئی ءَ دنیا ہوں ہمے ڈولا اور آخرت ہمے ڈولا اللہ تعالی آئی ءَ کہ استیں جہل کن۔ اللہ تعالی آئی ءِ عزت ءَ ہلاس کن۔ اور ہنچو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ہے، ہر کس کہ تکبر علی اللہ، تکبر بکن اللہ ءِ سرا، یعنی اللہ ءِ حکمان دیما ممنیت، ہاں قبول نہ کن، اللہ ءِ حکم بیان با، نہ منتی، قبول نہ کن اور ایمان نیاری، یا کہ مردم حقیر سمجھی، چہ وتا جہلتر سمجھی، اللہ نبی فرمائے، اللہ تعالی آئی ءَ جہل بارت، اللہ تعالی آئی ءَ دور دنت۔ پرچی کہ ہما ڈولا کہ آ ارادہ کنت مزنی ءِ، اللہ آئی ءِ ارادہ ءَ الٹا کنت۔ اللہ تعالی آئی ءَ دور دنت، حتی کہ آئی اسفل سافلین ہوا۔ دنیا ہوں لہذا ہوں اور آخرت لہذا۔ تو چدا چہ معلوم بی کہ اے کبر یک مزن گناہے، اور چدا چہ اے ہم معلوم بیت کہ کبر وجہ، کبر وقتی کہ دل توکا بیت، تکبر مزنی دل توکا بیت، اللہ رب العالمین کہ استیں آئی ءِ ہما ڈولا کہ آ لوٹیت، آئی ءِ لوٹ و مراد و منشا چہ اللہ تعالی آئی ءَ گنتر کن، آ شر نہ بیت۔ ہمے پیما طبرانی توکا امام صاحب دیما روایت آورتا، عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ اے ہوں روایت ہے، إياكم والكبر فإن الكبر يكون في الرجل وإن عليه الأبعة۔ کبر و تکبر ایوکا مالا چہ نہیں۔ یعنی ما ہمے سمجھیں کہ ہر کسا مال بیت بزاں آ متکبرے یا کہ اے تکبر کناں، بلکیں ادا اے روایت چہ معلوم بی و فرمائنت کہ إياكم والكبر، تکبر ببچے، حتی کہ ہما مردم ہوں تکبر کنتیں و ترا مزن سمجھی، آئی بدنا یک چادرے آئی گوں، یعنی دگہ مالے نہیں، اشکیں چادرے آئی مال و متا اتکا، جند غریبے، بلے پدا ہوں تکبر کن، پدا ہوں وترا مزن سمجھی، پدا ہوں اے دگہ اللہ بندیاں چہ وتا کمتر سمجھیت، اے دگہ قوماں، اے دگہ قبیلہاں، اے دگہ انساناں، اے دگہ کہ استے مسلماناں، آہاں کمتر سمجھی۔ تو چدا چہ معلوم بی کہ مال وجہ چہ ایوکا تکبر نہیں ہے، بلکہ اے تکبر دل بیماری خطرناکیں۔ اور وقتی کہ اے انسان دل توکا بیت، تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم اے حدیث بیان فرمائینتا کہ اللہ تعالی کہ استے آئی نیمگا نچاریت و اللہ رب العالمین آئیا کہ استے جہل جنتے۔ اور ہمے پیما دگہ روایت ہوں استے، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ثلاثة لا يكلمهم الله يوم، ثلاثة لا يكلمهم الله۔ سئے مردماں کہ اللہ تعالی قیامت روچ آہان گوما گپ نہ جاں، آہان واسطہ دردناکیں عذابے۔ ولهم عذاب أليم، دردناکیں عذاب۔ تو ادا چہ معلوم بی کہ دردناکیں عذاب کبر ءِ اے گناہ ءِ سرا ذکر کتا، معلوم بی کہ اے گناہ کبیرہ۔ آہان توکا یکے ہمشی کہ عائل مستکبر، ہما غریب وارن اور اللہ نعمت نہ داتا، غریبی وارے بلے ہنگا آئی دل تہا تکبر، ہنگا وترا مزن سمجھیت، ہنگا اے دگہ اللہ ءِ بندہ کہ ہستیں جہل جاں اور ہنگا حق قبول نہ کن۔ حالانکہ غریب کہ مردم بیت، مردم کہ یعنی غریب بزگ بی، آئی دل توکا گیشتر عاجزی بی، گیشتر اللہ رب العالمین ءِ نیمگا متوجہ بی، گیشتر آئی توکا یعنی عاجزی و انکساری بیتے۔ بلے اے غریب ہوں اش دل تا تکبر ہا، تو اے مستریں یعنی گناہے پہ اے غریب واسطہ۔ تو اے یعنی چدا چہ معلوم بی اے حدیث نبی صلی اللہ علیہ وسلم ءِ کہ کبر اور تکبر سکیں زنڈیں بلاہیں گناہے۔ مردم بچگ لوٹی، ما بچا بازیں گناہ ہنچیں ہستاں کہ ما آہاں فوراً وترا دست کشیں، بس دزی ما وشیں بچیت۔ ہمے پیما فاحشہ، زنا وغیرہ، اشاں وترا بچارانی۔ بلے کبر دل توکائیں۔ تو چمو واسطہ اشی کشگ باز ضروری، پچے کہ اے یک زنڈیں گناہے، ہنچو کہ روایات و احادیث شما اشکتا۔ اللہ تعالی بچگ توفیق بدن۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.